السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تيدي قالي باسو دوادا وولاشين ده ودين بس ما شاء الله تبارك الله عاو وحا إن رجو بمرتع لس داد قالي واد مدح إيسارة ما شاء الله تبارك الله وامركي أقول ريسي أجل الكي أكسو موقنايا أصحابي وحايد انكرجينا إن إلو سوء دوين دوتين سيكال إيالابا إن شاء الله هدنا إيقان كوري جندونا barnaamijyada inoogu tiri galeen iyo waxa noo hayaan ayaga noo soo daadin doono asxaabta qaaliga ila daawada insha Allah biidnillaahi alkariim soo dhawaada wa doonahay assalaamu alaykum asxaabtan isbara dhaw wa insalaanay aa waxa wadnaa waraaqdaas meesha noogu jiraan youtuberada la doornaa migiciig waariyaq brashoonaxsan hay sidoo kale asxaabta dhaw wa insalaanay waamarka noo horeys akso muuqaneeno waxaan i hope inay soo dhaweyn doontiin in badan waxa ku dhex arki doontiin insha Allah bi inillaahi alkariim haa jaalan bisha youtube leeyahay kala doodor ma youtube radani wax badan insha Allah wa commentiga noo soo reeba waxa jicishihiin dhan waa soo sameyn doona insha Allah ay jaa Soo dhawaada barnaamijka ma furay? Waa doonahay anaka hayn bilaabena. Bilaab barnaamijka. Hay bishaar bilow. Sibtaaga qofka jecla waa ogtiin. Nasiibka. Nasiibkiinu isaaciyay kin si ka inuu ii soo bax ninka rafaadka u marlay ninka sidaan u hadal. Ma sidaan ku dhahay. Habarteeda ka tahay. Xasan too ii soo bax. lacagta noo soo diraa dhana ma fahmi waxa serious waa markii uu horeeyay walaalida askar ma la qabsan lacagtay soo dirtay gabadhii ilaa ay hadda walaal caawa uu horeeyay u sheegna ma fahmi waa ka cabsani jirnay inta ka hor serious marka walaal waa taariikh soo malaay waa ka dhumin dahaw ay ilaad way ku jirtaa way ka yar tahay askar aan qabtay si key maba ka xira ay dhay jirteen macneena si aad ii jirteen ha baa gabar aan jecelnahay ma sha Allah walaal sheeyeen oo soo muuqan doonta channel keen insha Allah xasan tooba u soo baxay asxaabey maragtin xasan toob iisoo duceey kiisi ka inuu iisoo baxay haaran haaran meelaysu xasan toobna waxa ina riyaaqta ay xasan toob maxaa maxaa madiri lahayd ma guursan lahayd maxaa qabsan lahayd shaqo maxaa ku sameyn lahayd mana diri lahayd mana guursan lahayd wiil walaalkay ba hor u soo caalay ma sha Allah mana diri mana guursan lahayd shaqo ku qabsan lahayd adiga saddexdaas way sheekada ana war mu behn war kala ma jiro meesha laalaab ma jiro waa ku shaqeyn lahaa ahe حسن طالع ما قش الشقال نبى كرون طالع وده حق صار حق ما جو كين سي كي إنه يصاب حاجة لكن حتى كيس إنه هو صاب حاجة الآن حتى دروا دو كين سي كي هو صاب حاجة عبد فتاح يري أوه ماي كاد وحويي ري حمر لي إلا هاد مرونة بدك حمر لي مرونة إلا هاد حسن طاب انا مستقبلك حماك وغيرها حمر عجعلنا هاي واوجيدا رمبرون انو نوصل ولي يا حمر ما اركن واي قيني صمهن كان سوية عبد الفتاح يا شادي شرفي عبد الفتاح مرة ما فهمت وصوب حي مقور سناي ما فهمتين مقور سناي اذيك شقالني من قيبت شقالني ماذا شادي يقرأ المقو shaqala ma ka dhigan lahayd naag dhan ee mana dili lahayn naag dhaadaysay oo nuxibtay mana dili lahayn mana guursanayn saddexdaas bisaan hadda noor taalo marka shaqala ka ayda laftirkeed shaqada lay urur shaadiya ku ka saarno u bido ay dhaha qaw dhaha waxa soo dhigtay
نصيب كذا أكينا كنسي كي صباحا كنسي كي إنو أنا يصوم رافيع لكن طبعا قرسنا يده لكن أنا شقال سفي عنا وقضنا أي أرمحنا إنا التاغير بحوه تاغير أو تاسمهن يلا سمهن هذا وين والله بالله طلع أنا إنو يسو هذا وفعنا له دوا قرسنا لهنا أرمحنا أرمحنا أوكي قال راحل كناك سلامة ما شاء الله تبارك أرمحنا بسم الله الرحمن الرحيم يا ربي كنسي كينا مهلس أنا كهبارك اللهم رحمته مهلس أنا كهبارك اللهم رحمته أنا كهبارك وكهبارك مهلس إيتوس درس لعبدي درس لعبدي والله ما يصدق ليه يصدق ما دمد له ولا الكل معاني هيروي حق يسكر قدي صدق ما دمد قلي إنا جوريا أصفي عن أول استيست إنا جورستينا ديت الواحد كده حيو ما بجرت بصاحبة أوكي دل كر عايش كير دل كارت من دل أي قف ما جورس هذا صدق لسني هذا وكو قال ما جورس بشاروي يا قابت جورك وحل وصار دوقي ما دوقي ما والله بيل مشي أنا فتي ما بيك شيء قاعد درس لعب ديو فرادة فرادة يا ما قاعد مسكين لقى معها مالنا مولو قبل ما فهمتين والرئيس وماريلان ويلكس واجع لهاي ومدر مدر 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 ما شاء الله ويلكا وغرسن لها بلا هذا الله أنا وقده وغرسنت أوه ماي جاد سيلو أجي هلا ما أفهم يعني كسو ما شاء الله يا مدر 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 عليها هل كان عنك السلام هنا ما شاء الله مدر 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 ما مدر على طلعت خلاص دامنا مدر أيام لأنه ده في ده الصعمة لنا وحاط هاي وقبلها سويا وقبل سرها سوا مرينا ما عمر تقرن لا ها ما عمر يا ما قاعد يتواقل بمثل هاي قاوة با ما شاء الله هاي وحيد عشا وانجع لها هاي ده ما در يا الله وحاقوا بهاي وكسورة دون دونا ان شاء الله انا امرا سامية كيل سي كي قلت هادين امو ارمين صباحا ولا مكو صباحي كارو صرت سهل غوري برواقو غوري برواقو ما تقانا سفيعة أبا ويلكو يوتيوب لي أورها ماركتي عنك هلا عنك ماشى كي ما أرجعت ما جست ما رجع الجيس وأرجعت ماشى كين ما قالك بويدينا ما جيس ما كرنا هاي كهذا ليه غوري برواق غوري برواق ما لحصل جلو جوجا كلها ما شاء الله تبارك الله إيه هدوكا هيا دو على جاي خلينا تناقوا كير هاي الكلام واجه كثري وكجري قولي قبل ما أرجعنا يا يوتيوبر رضا دمان هراء السعداء ما شاء الله أنا قلنا أني ولقي لما هنا يوتيوب كسر مو قناعة ولكن حنجعلها ولا شيء معان ذهب مرن هو إذا يكون ما قاعد دسوا وصل مقطع يوتيوب ما شاء الله أبدا ما ولا شيء قالي ورد ما هو هاي سي كيم يا هاي أقعد قاعد ويساوك أوجي. فرحان يروى بها. Oh my god. فرجس. فرحان يروى بها. ما حلك سنوي صاحي. يروى كغلس نما قام ده وقتها. هذا هرت قاتكيس. دلنا وما قور قولنا ما رونا بيسن كر فرحان يروى. رسمي أنت كده جزء نفس. رسمي دي. أنا كده يا دم. وحال شيء ويا العلا. ويلك اسمه معركة وقرسلت كليلاب
هي حق اسكدك بايرده نقولنا ادم ما معها والله اله افرو بني قبل ودنها يستاجين ورقد اسكدك ماي ودنها يستاجين قبل ما درك قرابته حاسسك كوريقه الله حاسس افرايده وبنيبه وحاس مجران ايجا الهال بيج برو او ماي جاد برادر غريقه غريقه انا تاجر سنين ما وقت بس طلع معرك قيبت دستده وكجلياني ايجا مجد واه الله اي دها قاله الله يس واه الله يس ما حد امتى دستده انجري مكفيعه واي بتركي صوت بس على الرياق الساقه يا قاطه بس طلع معرك ابها اي صبح ابها ابها هدايا سولي لو لا قف قدراني وابها دهو والله نجوم والله لا تراني ابها ما شاء الله حتى الجوع عاريه ما تقانا جدك ما عرفتي والله سومالي دتك يعني رفات سنة ادو سعيدي يعني ما شاء الله ابها نجوم والله لا ان بعادي كيسيك الا هاد المحقوله سنانيو يا كيسيك انا بغيت نسوي هكاك بس تدينا قلنا هذه ما حصرتها عاو مركي وحواي كاميرا انت ما حسكي تو من هذه الرياقي الهي انا الهي ودوني صدق انا واكو جعل قفم كو دورسلنا لكن ما نكت لجن لجن والله بالله يلا يرى ما ولالك قالي انا اسمركي ما انا ما يلا يرى ويلكس والله لجن واي هاي يلا يرى ولوين اصلا ما ذاكي ما حتى وشي هو اوكي نحب قبلنا واقف انا ما قرسنا انا يلا يلا يرى يلير ولا ترموك في عمي قديس ما يحضر لأنك قرسانة كسديستة يا ها لجن وينك ديار يا ديار وقدر على كسا يا و رياقة ما إما قنتي رسمي يوم قناع أو حينيس أنا جوار تاكيسي كينا عمي بس طلع قلني أنا بس طلع دوي سامرة إن حال وجير أقرمي إيلي طبعا إن لجعلي يا عارك آه إتصور قد هذا أليس waa jeeray aan qoramiya iska dhig kasoo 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 ma helaysid xaq aan ku dartay iska dhaaf iska dhaaf faraag soconeena ruuxas abaha waa tan ee ruux muhiim inuu ahaayo laga yaabo saaxiibka mu ah laabal suuciyay ayo kasani abaan siibkayga fiiriye ani awliya waa buu ma ku dhigina asad xajiye u dee Oh my god استعاديو مرتان اسد حاجيو بريلا انا وغرسن لهايان كود بريلا ان صبح مركو سوكا ترترتانك ادونك قبل لا فهمت بسم الله الرحمن نك اسل جموا والله بلا تاغير اسك دافان كود تاغير اسك دا علاس خوغو اي دول قاد بلا بريا كو غرسن ها علاس يعني انا داي غرسن او غرسن لاسان غرسو تاي ها علاس كو راه معنت دبك خير بدنا استحجو كو علي مر لا ما رغتا انا لي سومرا كي سي كي غرغو كو ترا واي ديري كطاري ها استحجو والله بلات الله يا ما كحشو وان كو قاطه برادر هبكاس اي سارنت ما كحشو دهب قاضه با ورقدا ما كحشو دماشين يا maya fast tiger kisi ke gabadhaana ku waalta koobe istusbal hal mar ko walaal waatun dollar u diiba been meesha waga maqli dollar show ma jecle kisi ke dirtiis atli atli atu ma sha Allah oh my god jeli li ato brother halkaana ka salaamayna jiro joogan leey waawil walaalkeena waawil qalbi fiican ya ما شاء الله واويل معناها انه قفكه هره وصعد جعل يوتيوبرده دن او ديره غليان فهمتين ويلكاس اني حتى وايغا غنيا هي قاب كيسي كيرادنيسا مهليس 1 2 3 4 5 مهليس ان كو داري هداي فر ماركا دودويس قران ان كو اقريه ماي ماي ماركا دودويس يعني سما واوين وغلكت امسانا يريس وغلكت قران ان كو اقريه مهليس صاحبتي ما انا سو ماركا اسك داوي قران ان كو اقريه وكو iska dhaafa iska dhaafa awliya taan ku dhawa buqta daawi ismaaciil ismaaciil haaji la ilaha illa la ayada ismaaciil iyo xasan taab iyo baa adiga waxa ku daba kacasto bani ma yahay soo bi adabu aha tiina xamar jacnaa xamar ismaaciil haaji hada maad taas xamar lama dhigi karay adiga waxa ku daba kacay bala ku heshay xaq iska dhig
بلا كو هشه حمر حمر كنت حمر حمر ماشي ماشي كيما دنيتا روبيانو او ماي جاد لا اله الا الله محمد رسول الله اجك الصوت تاغير قف كليا فك كل كل تاغير امكو واحد كلام كدي كلام waa guru doqo un taageera danda ila lama dil kar lama guru san kare ay waa guru doqo un iska de ay qaad kiisi ke dhabo riyaq maare biyo to u jeeda kiisi ke mako ku soo baxba ay u soo wareejiya kala soo qarna hoosta ka soo gelnaa oo tah ina mid kale ku bedesh ay bay waana la la u sii qaataa wallahi ina wallahi ina la soo celinayna wax la qaata yaqay ma joog xukuro waa oo sagaara guugila ila wax la qaata wallahi ina la soo celinayna ma wi soo niyoonayna dadka dhira galiyo wax fiican dadka qurux badan u sheego walaal labadaas wiil waan taageera saaid hayda ma ku soo bax aan fufura isu yahya la ku soo bax hayda dajirina dahabla ku ma ka arso nuruddin kl oo soo baxay okay wiilki waayahan shidna ha hey ee ma sha Allah tabaarakallah assalaamu alaykum assalaamu alaykum walaal keen saahibtiis atrishib baad aan nuruddin ma salaama ma sha Allah ya fahamt ma yahay waxan baad salaama ha hanbali wa waxan baliyay kul hore waxan baliyay mar labaad waxan baliyay wa qore maxaa hambalyada hadda arooska hadda ma uu dhamaaday okay jiro jooga insha Allah waa taageerta ma oo aad u taageeray guus shama wadi karee iqor iqaado aaneed ma wadan beenin aniga la wadan beenin dahwa dahwa xiree aniga barnaamij ku xiree waa xiree aafirina yahya la qaadan rabtay ord qaado dih yahya hanta saxaf hey adnis ku soo wareejiye gul dhuqum oo qulkaas yaa haddii gul shan sahab ah wallahi aan nasiibkay u fiican yahay waka yahay hantarna yahay hantar oo ku xisaab sareed miya taa umad aniga umad inta yaacna haliyada ku hayo isooda mareen yahay asad xajiyo wadu ayaa wadu gursan la brother laakiin asad xajiyo ba aniga sidii aan fahant ماشي حق فوت ما هدي قلم عليه قفكي وقلمه ها وقلمه انه يغرسه وقلمه لكن ماشي مستقبلك انا نكون دونتيت ارجينا اسكتور وقد ما شاء الله تبارك الله اصحابي ما انا ما هرت فستي انت اللي غريال ودقه ما فهمتين وحاوا ما ما يعني وحي سو قادنا اه هل غير النقطه يوتيوبر هروسا سميه وي درتا دل دورشو او قفكي غرسنيست يو ميدا كترتلنيست intu barro horo badana aad maxay heedeysaa soo sameeyeen way jirtaa
أنا كدل ما بالشيخين بالله هذا ترتروا لي مرين ما فهمتي ولا علينا تيم كل واحد وجعلنا وائل ولا تاجرنا فانسكينا ما هي مركا كيف قوينا إلينا أنا دون كده يسرينا إن شاء الله بإذن الله الكريم رحان لينا هاي سومالة دي يوتيوبر ظهر السعودة عن بدالنا إن شاء الله تبارك أنا نسكرب قبت عاسني مدارس كرافو عاسني مدهر مرلو مدارس سيرياس ها لي عاتم أركم حدا وحاول أجي يا وايد وحن وحاسك لك قال إن الحروب دك وحنا أنتي سوا رونتيس مرك إن شاء الله وسوق جبيني نقول على خالية خالية نأخذها بقول طبعا أخر تقول على نأخذها إن شاء الله والس كفت مالس كقراحي سنعي وإن سلام داك هشينة كومنتيك الله سوا بدينا وحيال بدنا مرة بعد إني سوا فريسن دونا إن شاء الله إن شاء الله إن بضوي كسوا مقام دونا بإذن الله أصحابي وايد السلام هنا السلام عليكم ورحمة الله وبركاته وبركاته وايد السلام هنا يقدم كذا بيكسب كرسي